gens qui viennent. C'est ça. Un peu pour que ça se voit. Voilà. Ça va, bon, voyette. Coucou. Allez. Je sais pas s'il y a du monde, non. Mais pourquoi il faut qu'il y ait tout le monde? Mais sinon, je peux pas commencer avant. Salam alaikum. Alors, il y en a du monde là, je pense. Oui, ça commence à venir. Coucou les filles. Salam alaikum. Voilà, je suis de retour encore une fois avec un live en direct. Bon, j'espère que la dernière fois, j'étais vraiment très contente pour la dernière fois. Vraiment, vous étiez nombreuses pour me féliciter et m'encourager. Vraiment, je vous remercie infiniment. Alors, aujourd'hui, on va préparer des barrir, miltrou, تاعنا تاع الجزائر. Oui. Et un biscuit roulé aussi en même temps. Voilà. En cas يجيكم حاجه واحد هكا نابوفيز ولا normalement c'est rapide هادو زوج تقدروا ديروهم مع بعض سي تري رابيد aussi. اهلين فيفي روز. اهلين فاتي واش راح ديري؟ قلت لكم من بغرير غادي نديروه en direct et ان شاء الله ينجح en direct parce que d'habitude ينجح mais on sait jamais hein parce que يقول لك البغرير انت وزهرك des fois يقولوها. Oui. Alors, c'est qui là? Parce que c'est dur à lire en même temps. Salam Yasmine Allouchi. Assalama, salam حبيبتي إن شاء الله تكوني بخير. واش رايحة طيبي هاني قلت بغرير وان بيسكوي رولي aussi. غادي نديرو حاجة simple et rapide aussi. Bon les filles, je dois commencer. faire le biscuit. غادي ندير d'abord البغرين غادي نبدا فيه ومن بعد نزيدو ناتاكو le biscuit roulé. راني نهضر en même temps راني je lis les commentaires parce que vraiment c'est dur à faire les trois en même temps. Voilà باش حتى واحد ما يزعف عليا لاني نشوف الكومونتير باسكو سا ديفيلا اللي نشوفه هاني جو ريبون en même temps. بون هنا البغري تاعنا غادي نستحقو 3 نديرو زوج تاع لي بول تاع لا سمول اكسترا فين vraiment extra fine. غادي ندير 2 بول ماذا بكم لا سمول تكون مليحه. فوالا هنا عندي 1 بول تاع سمول اكسترا فين وهنا نزيد لو دوزيام بول. N'hésitez pas à mettre des commentaires en même temps, poser des questions. Comme ça, je pourrai répondre au maximum. Voilà, on a des 2 bols. Voilà. Toujours خصنا نغربلوهم. فلانة بن فلانة مساء الورد والجوري يا ورد. شكرا حبيبتي. هنا غادي نزيدوها دومي بول سيتو ماشي كاع عامر نديرو غير شويه لا فارين. تقدروا تستغنوا على لا فارين ميم سون فارين راه يجي مليح يجي مليح ثاني البغرير مي هنايا يجي شويه خفيف كي نديرو لهاد لا فارين. فوالا هنا جوست ان دومي بول. نغرب الكلش
هنا راني نخدم لكم اون ديريكت او ميم طون هكاك تشوفوا بلي حتى حاجه ما صعيبه اون ديريكت. غادي نخلط لا سمول تاعي، انا نبغي توجور نخلطها هنا دابور نشوف لا تكستور كي تجيني، ومن بعد عاد كي نديرها في البلاندر. فوالا نخلطها هنا. هنا غادي ندير فيها وحده تاع سكر فانيي، وندير اون كويار سوب، ندير اون كويار سوب تاني تاع السكر. فوالا باسكو كون درت سكر فانيي قادره ندير زوج تاع مغارف تاع السكر ونستغنوا على السكر فانيي. الوغ كيما درت سكر فانيي ندير غير وحده تاع مغروف تاع سكر. ماذا بكم ديروا فيها سكر فانيي باش البغري تاعكم ما يجيش فيه ريحه الخماره. وهنا غادي نزيد الملح. بون الملح راكم عارفين هنا ان بوبري بيتيت كويار ا كافي بلوتو سي تو. وهنا غادي هاد لا لوفور شيميك نخليها حتى لا فان. ندير لا لوفور بولونجير هنا سيت بليز. هنا عندي كويار سوب اوسي تاع لا لوفور بولونجير. فوالا جوست اون غروند كويير، ما عمرتهاش بزاف، اون غروند كويير. انا هنا عندي تاع العجين، الوغ توجور نديرها هكا ونسحق كي نسحقها نخرجهم بالله عليها، ما نبغيش هذيك تاع الغبره. والله غير نحبك فاطمه، خصوصا من انت من بلعباس، نموت على بلعباس ونت بلعباس، ربي يخليك اختي. تي tu peux manger ça هنايا؟ ميرسي. dans الفريغو. وهنا والعبار تاع الماء رايح نديرو ربعه تاع لي بول. بون دوك ميم طون نعاود لي زانغريديون تاعي نيشان. هنا عندي الماء دافي، نشوف الا ماشي سخون بزاف، خصنا نديرو ماء دافي ماشي سخون ماشي تاني بارد. نبرد فيه شويه، راه شويه سخون. فوالا لو ميم بول غادي نديرو 4. وشوفوا دي فوا تاني لا سمول كاين اللي تشرب وكاين اللي ما تشربش، الوغ روحوا غير بالعقل. هنا عندي وحده، زوج، نجي نخلط ونزيد الثالث، وفي الرابع نروحوا بالعقل. فوالا غادي نديرو الرابع نديروه بالعقل. انا هنا غادي قدام نزيد الرابع، هنا ما بيك تخلطي باسكو دي فوا كي نديروه في البلاندر راه يبقى السميد التحت ويبقى لنا من الفوق ما يتخلطلناش ديريكت. الوغ انا جيم بيان هاد لا فاصون ندير قبل هنايا في البول تاعي ومن بعد عاد كي الوغ جو سي با دي فوا يا لي بوبليسيتي كي نو جين. لا نوجد البول هنا ما عنديش، مابقاش نزيد هنا شويه، ميبقاش يكون سخون بزاف تاني. راه سخون باسكو الا درتو سخون بزاف راه يقتلنا الخميره تاعنا ماهاش تطلع مليحه. فوالا كاتريام بول غادي نديرو لهنا. ما جا في اكستري كوم سا خاطرش كي يكون جاري ولا دي فوا نحطه هنا ديريكت الوغ راه يخمج لي الدنيا. الوغ سي بور سا ما نديرش لو كاتريام بول، نخليه مع التالي نزيده هذا كيما نزيد نخلطه مع لا لوفير شيميك على فان. فوالا انا هنا غادي نزيد
quatrième bol هكا ونخلط كلشي مع بعض. دركا غادي نوض نميكسي نخليه يدور شويه ما يجيش جاري وما يجيش عاقد تاني. دركا غادي نخبيه شويه ومن بعد عاد كي نزيد لها لي فيرشيميك. بون غادي ندير شويه حس تاعي ما نخليهش يخمر بزاف، نطرش شويه ونطيبه ديريكتومون ان ميم طون. رايحين نوجدو لو بسكوي رولي تاعنا و سي تري فاسيل اوسي ا فير. J'espère qu'il y a du monde. Minakara, coucou ma chérie. Tu fais quoi? Je fais un barré ou un biscuit roulé aussi en même temps. Bon, ça va ça fait bien ma chérie. نخليه نضرب غير شويه ثاني باش نخلط لنا كلشي مع بعض. وهنا هاي ندير دركا غادي نزيد لها لا لي فيرشيميك اللي هي ان باكو. درك نزيد لها لا لي فيرشيميك. غادي نسحقو 3 تاع البيض 3 جو، نزيدو 1 سكر فانيي، نسحقو 100 غرام دو سكر و 100 غرام دو فارين، سي تو. نسحقو غير شويه تاع لا ليفرشيميك ماشي بزاف. دوكا حنايا رايحين نديرو فوالا نديرو لي زو ورايحين نوزن. ندير حاجه هنا. تشوفوا نخدم معكم اون ديريكت خاصك ما نوجد والو على مونطا. فوالا نوجدو للسكري اللي هي 100 غرام. بون نحبس فوالا البغري تاعي صايي نورمالمون راه واجد. دوكا نخليه غير يريح واحد 10 مينوت ميم با لو طون لي جو بريبار سا، من بعد نمشيو نديرو مع بعض. وغادي نخليوه ديريكتومون هنا سي با لا بين جو شونج لو بول. هنا راح ندير لو سكر 100 غرام قلنا. بون نسيت لو فور، il faut toujours allumer le four avant à 180. Voilà, à 180 j'ai allumé le four تاعي. température chaleur tournante. اللي عندها le four ventilé واللي ما عندهاش تشوف 180 مي ما تشعلش عليه بزاف سورتو باسكو يطيب بخاف لو غاتو ولايا. بون هنا قلت انايا 100 غرام سي تو. فوالا à 100 grammes. Donc 100 grammes sucre, 100 grammes farine, 1 sucre vanillé et 3 œufs. C'est tout. Voilà. On va mettre le sucre.
Pour la farine, j'ai oublié. Le sucre, tiens. Attends, j'ai un bol aussi. ندير البيض رايحه نطلع. Je vais blanchir les œufs مع السكر مع بعض. ندير هاد لي 3 ونزيد ان سكر فانيي. لا ليفور شيميك مع لا فارين خلوها مع التالي. درك انا غادي نطلع هادو، غادي ندير شويه حس. Soyez la bienvenue ma chérie. Et là c'est salut, wesh حبيبي. Bon ça j'ai déjà répondu. Assil Arwas قدامي سلام عليكم فاطمة. اللهم بارك الله يبارك فيك اختي. Regarde les commentaires pour... Attends, je remonte. Non. J'ai avancé un peu et après là, quand j'ai le temps, ben, je vais répondre. Et là, bon, je remonte, ce sera plus simple. Comme ça, là, je sais pas si la vidéo elle est claire, mais parce que vraiment c'est difficile à placer la caméra. Parce que je travaille juste avec mon téléphone. Salut Habibti, tu vas faire quoi? Moi j'ai envie de varier la réalité. Bon bah ça te va bien ma chérie, tu viens, je t'ai invité plusieurs fois, t'as qu'à venir et tu peux directement. Et là, Jamila Ali Moussa Kalaki, alhamdoulilah, je suis عيانة مع الوليدات. سبحان الله. خليك على قلبي. القلب على كوفتي. راني في الدار راني مع يما نتفرجوا. باهي الله يعطيك النور. الله يعاونك ويعطيك الصحة. صحة خيتي. مخدمتيش فرصة الخطرة روحتي ديريكتومون. فوالا كوكو سالي tu peux me redire les ingrédients تاع البغرير قلنا. درت 2 بول تاع سمول اكسترا فين. هي بول تاع لا فارين. درت normalement un sucre vanillé, une cuillère à soupe, une grande cuillère à soupe, je sais pas. Et voilà, une grande, parce que ça coupe des fois, il y a la publicité qui sort en même temps, je suis obligée de couper, de revenir. درت قلنا نعاودو 2 بول تاع لا سمول اكسترا فين. un demi-bol تاع لا فارين. وحده مغرفه كبيره تاع سكر. وحده سكر فانيي. en plus نديرو الملح ابوبري مغرفه صغيره. ونزيدو وحده كبيره ثاني مغرفه كبيره تاع لا ليفور بولونجير، خميره تاع الخبز اللي نعجنو بها. ونزيدو واحد باكي ثاني خميره تاع الحلوه. ونديرو 5 بول تاع الماء. راكم تشوفوا معايا اون ديريكت. ودي فوا تحطوا بليس ودي فوا تحطوا موان. نتوما نشوفوا لا سمول اللي تشرب بزاف ثاني ما يديرش يجي جاري بزاف وما يديرش يجي ثاني عاق بزاف باش تحطو في المقله ما يجيش ديك ليبيسور كبيره بزاف غليظه. هنا عندي وغادي نديرو ثاني ان بسكوي رولي. الوغ لي بسكوي رولي اوسي سي ترو فاسيل ا فير. نديرو 3 œufs 100 g de sucre, un paquet de sucre vanille وعندنا 100 g de farine et juste une petite de farine et de sel. هنا نسيت ما نحطش لو سel دير غير شويه. فوالا غير شويه ماشي بزاف. هنا لي بلون لي زو تاوعي راهم ديجا
commentaires باش نشوف si je peux répondre. N'hésitez pas à faire les commentaires les filles. انا دابا سيكو راني عاود ديجا بون جيسبر كو راني اجور معاكم. الله يبارك. اوكي تقولي انا d'accord. Alors salut واش كدير راني قلت لكم tout عاودي لي الغسالات راني عاودتها يعطيك الصحة. انا مرحبا بالزين لا شي شروط مرحبا بالزين يا درا واش غادي اليوم راني قلت بغرير وبسكو غولي غادي تدوج على Voilà, هنا on a monté bien les œufs مع السكر راكم شفتوا راه دوبل الفوليوم ولا فريمون بلون. هنا رايحين بون جو دو راس en même temps. هنا قلنا غادي نزيدوا لا ليفور. هنا تبغوا ديروه بالكاكاو اللي يبغي الشوكولا يدير بلاص يقلع une cuillère à soupe تاع فارين يغومبلاسيها بالكاكاو. سينو انا غادي ندير ان بيسكو لي سامبل فريمون سامبل. Voilà, ما فيه والو quasiment فيه والو. Après كل واحد il peut rajouter, tu peux rajouter les fruits dedans, tu peux rajouter la crème, une crème à préparer. Bon, je sais pas qu'est-ce qu'il a ma balance. Je pense qu'il a besoin que je change la pile et depuis temps je l'ai pas changé. Bon, غادي ندير كيما تاع العبسه تاع العرب تاعنا حنا. Voilà, c'est bon, il marche. C'est bon, il marche. Voilà. Bon, là, on va dire... Ah non, c'est pas le sucre, c'est la farine que je dois rajouter. Alors, les bnettes, je suis très contente de la live les fêtes. Vraiment, les commentaires, ils charfonnaient. Et j'étais vraiment contente. D'avoir réussi un premier live. Alhamdoulilah, la fête à la khair. Voilà, j'aime bzaf. C'est pour ça, ça m'a donné l'envie encore de faire un autre live. Et surtout, c'est des lives où je ne prépare pas. C'est vraiment comme ça, à l'improvise. Je pour voir en direct. بون هنا قلنا غادي نزيدوا لا فارين غادي نخلط مع لا ليفور. غادي تشوفوا معايا غادي ندير غير شويه ماشي بزاف. انا جو با باش تطلع لي بزاف خاطر بغيتها غير شويه وميم سون جي ديجا يسيي بلا لا ليفور يجي البسكوي ولي شويه ما يجيش طالع مليح وما يجيش هشيش. سورتو هنا نحوس على هذيك الهشاشه شويه. ريغاردي هنا عندنا غير شويه ماشي بزاف باش كي نرولو لي بسكوي تاعنا راه ما ينقردناش. Voilà, vraiment c'est juste un petit peu. Voilà, même pas la moitié تاع une demi-cuillère تاع كافيه ماشي السوق. غادي نبلعها مليح نسحقها. هنا نخلط en même temps. انا راني واصله. واش bonsoir Dani Mimi. Bonsoir, toujours belle, machallah, et merci pour toutes ces recettes. T'es adorable, merci beaucoup ma chérie. Wallah rabbi yahfadkom, vraiment vous montez le moral. Wesh ma belle, Mizo, Saha Mizo, راكي كيما هذيك لا ستار. راني نشوف فيك en direct des fois. راكي تهبلي في لي فوتو. ديتي كاع الزين تاع باهيه، كاع باهي الزين ديتي نتيا. Bon, Anteri, merci Habiba, t'es un amour, je te file en cuisine, il n'y a pas de souci. Ya Angel, merci beaucoup, thank you very much. Salam mashallah عليك يا زين ديما توب. والله العظيم مانيش توب راني في الدار اليوم ما نخرجش برا وربي يخليكم. والله vous êtes vraiment adorable. Anteri Khadija, extra bon, ça c'est pas pour moi. Salama, bon courage. C'est quoi le gâteau d'aujourd'hui? C'est un gâteau, c'est un biscuit roulé, facile et simple surtout.
Voilà, c'est pas trop compliqué. Salam Bidaweria, ça va Khaïti? J'adore qu'il m'ahdar بالعباسية. J'aime bien ce truc. نحس روحي راني في البلاد. Ça me manque déjà. ربي يستر وخلاص. Voilà. Faut pas نهضروا بزاف على البلاد parce que vraiment ça touche. Bon هنا غادي نخلط هذا وهنا غادي نخلطوه ديليكاتمون. ما نخلطوش بالغفص. فوالا. نخلط نجيب السكين تاعي وراح نخلطو بالعقله. فوالا نجيبو في الوسط نخرجو هاك. فوالا ديليكاتمون. هاد لا كونتيتي ماهيش تعطيني بزاف فريمون زعماك tu peux dire تاع بور ça dépend لي بار لي غادي نديرهم. انا غادي نديرهم غير صغار ما نديرهمش كبار بزاف. فوالا تشوفوا معايا اون ديريكت دو فاسون شحال غادي تقطع لي. واللي بغات تزيد اللي عندها لا فاني بزاف في الدار دوبلي لي زانغريديون تاعها سيتو. هذا ما كان انا توجور ندير حاجه قليله ما نديرشها بزاف باسكو سينو ياكلوليش عندي الوليدات ما ياكلوش بزاف لا باتيسري. الوغ شو اوبليجي غير انا وراجلي ناكلوها. الوغ على فان فو فير اتونسيون. فوالا هنا شوفوا لا تيكستور تاعي كيفاش تجي. دركا غادي نديرها في ان بلاطو. غادي نرفده باسكو جي با بزنا سا اوسي. نزيد نوجد هنا غادي ندير هنا. C'est un papier cuisson, c'est important. Les gâteaux roulés, avec la couche, les gras et tout. Alors c'est très important, il faut le papier cuisson. C'est obligé. Maintenant, juste باش ما يطيليش parce que l'akhar il est ventilé, le four تاعي il est ventilé. فوالا هكا باش يعطيني حاجه مليحه. هذا ما استحقاش. Alors, bon, je suis en direct. Aujourd'hui, c'est le week-end. Il y a les enfants à la maison et tout. Alors, il a qu'un smart ou un bruit ou là. C'est pas grave. Hein? Voilà, c'est ça le live. Avec les enfants, c'est un peu dur pour faire tout en direct. Hein. دركا غادي نسيي كي ندير نسويه ريكتانغيلار باش كي نقطع البسكويت تاعي راه ما يجينيش لي شوت منه. هنا نحاول بالعقل باسكو bon j'espère que ça n'a pas coupé. هنا غير نسوي باش ما تجينيش طبقه عاليه وطبقه رقيقه. فوالا نسي باش تسووها نيشان ديريكت باش هكاك تربحوا لي كوتي ما يجيكمش لي شوت بزاف يعني. فوالا je sais pas si vous entendez le bruit, il y a les travaux chez le voisin. كاين شويه الحس اليوم c'est pas prévu mais normalement ما يديروش les travaux le week-end mais c'est comme ça, c'est pas grave. Bon maintenant c'est bon, normalement c'est bon. شوف surtout les côtés généralement غير هنا تجي غليظه ولي كوتي يجوا رقاق. alors mais début quand تسووهم نيشان باش كي يطيب رابيدمون ما يجيش كوتي بكوتي. voilà c'est comme ça, c'est fini, on a fini. Là je vais le mettre au four pendant même pas 7 minutes quasiment, même pas 5-6. ما نغفلوش عليه. à 180 قلنا
فوالا وما نغفلوش عليه بزاف. هنا انا غادي نبدا نوجد البغرير تاعي، راه ديجا صايي راه وجد. انا هنا pour la cuisson تاع البغرير toujours j'utilise 2 poêles comme ça ça va vite. فوالا ماذا بكم ديروا هاد لا ميثود كوم سا يوجد لكم البغرير رابيدمون. راح جو رانج سا فوالا وراح نوجد البغرير مع بعض، راح نطيبوه مع بعض. جيسبر ما يحشمنيش. On va voir. Là, pour le bagrir, il y a une astuce aussi. Normalement, on a la crêpière taille, mais le scotch. Mais on ne sait jamais toujours. On prépare on a un papier soufflant comme ça. On jette le beurre. On dirait هكا صغير غير هكا. j'espère راكم تشوفوا. نحط انا هنا الداخل نبلع عليه وكم سا en même temps هنا هنا جو لي utiliser pour étaler هذيك البوال تاعي باش ما تخسرليش. هنا بون خلي هذه هنا. جو شيرشي لوش ثاني لو بير نتحطها على فان. بون جيساي regardez même pas le temps راه ديجا طلع. regardez ça طلع vraiment طلع غازر. attends je vais chercher une louche. اي فين اللوش؟ خصني وحده شويه صغيره. فوالا هنا شوفوا البغرير ما يليقش تخلوه يخمر بزاف. الا خمر بزاف راه ما يجيكمش مليح، سورتو في هذوك الغيران تاعو هيتو راه ما يجيش حاجه سوفيستيك. انا هنا غادي نشوف الا كان جو ديبلاسي لا كاميرا ولا جو افونسي ان بو باش نشوفوا كيفاش غادي نطيبوه كيفاش غادي يجي. alors les filles je vais avancer un peu la caméra, ça va bouger. voilà comme ça un petit peu. j'ai avancé un peu. hop. فوالا نشعل على الاخر على الفوق تاعي. نقص له سورتو ما تطوعولاش بزاف. نجيب لو بلاطو اللي غادي نحط. وهنا لو طون كي غادي يحمو راح نشوف لي كومونتير. c'est un peu gênant là, je sais pas comment je vais faire avec ma caméra. bon ça bouge juste باش تشوفوا. alors هنا وين وصلت؟ alors je vais regarder les commentaires un peu le temps que تحملي هاد les poils تاعي. bonjour Tafi Fiona, bonjour ma chérie. Malika Tanger, bonjour ma chérie, ça fait longtemps que je t'ai pas vue. Bonjour. Alors là, je te suis Daya Mimi, je te suis à chaque fois, je t'adore et toutes tes recettes. Ah, je l'ai essayé et rien à dire. Elles sont magnifiques. C'est toi qui m'a donné le courage pour apprendre à cuisiner. Ça fait grand plaisir. Wallah العظيم ça fait grand plaisir de voir ces messages comme ça. alors وين كنت حابسه؟ عند بيدا نورمالمون عند فوالا. maintenant نعاود نكمل. كريمه بن سلام. on a le même plaque de cuisson. ben, c'est normal si vous êtes à l'étranger, c'est ça. moi j'avais déjà la première plaque وهذه تهرست لي الاولى تهرست لي. لو كان نقول لكم شدت فيها متامنوش غادي يكون يسمعني. مش بيبا غادي يكون يسمعني راجلي. on dirait غادي يفهم عليه pourquoi c'était la catastrophe.
tellement que je cuisine trop, alors c'était la catastrophe. La première alors c'est la deuxième plaque تاعي هذه. Alors عاودي لي les ingrédients. درك en même temps غير تحملي هذه دوك en même temps نعاود en même temps غادي نعاود لكم les ingrédients تاع الاخر. Alors عايشه ولا انا واصلين. Bon, faut pas نمسها على البغرير وعلى الكاطو aussi. هنا ننقص شويه باسكو سينو راه يجيني حامي. افونسي بسم الله. فوالا كيما قلت لكم هنا دركا دوك تشوفوا اون ديريكت. بسم الله. Bon, normalement c'est très bien. راه ما حشمنيش. ويقول لك البغرير كي يكونوا الناس مقابلينه راه ما يخرجش. alors c'est pas vrai. alors c'est pas vrai. فوالا الناس بكري يقولوها. يقول لك البغرير كي يكونوا الناس مقابلينه ما يخرجش. alors pour l'instant tout va bien parce qu'il y en a qui راهم يشوفوا فيا en direct. Normalement, c'est tout va bien. Alors, bonjour, bonjour, bonjour. Là, je suis où? Yatik Saha, ça sent les vacances avec les enfants. Bon goûter à tous. Oui, c'est les vacances pour nous. On est en France, alors c'est la période des vacances. Cette fois-ci, j'ai rien programmé d'habitude, je reste pas. Alors, je reste pas trop à la maison. Mais comme mes enfants ils sont un peu malades, alors j'ai dit tiens, c'est pas le moment. C'est le moment d'être à la maison. Bon, le bagrir c'est réussi. Donc on verra comme j'avance la caméra, on verra comme كيفاش جا. هنا غير باش ما يحرقلكوش من تحت بزاف، عطوه النار ماشي قويه بزاف. فوالا في خاطره يطيب. En même temps, regarde là, je veux répondre à les commentaires. Là, bonsoir, bonsoir. Titi Imi. عذرا سبحان الله صورك سبحان الله ربي يخليك. بسمة كرويونت ما شاء الله عليك مبدعة وفنانة ربي يخليكم والله والله صافي بليزير. سميرة أحمد راها مليحة الكاميرا bonsoir et ça coupe je pense la vidéo. J'espère que ça coupe pas pour vous. Alors Karima Baraka bonsoir ma chérie bonsoir. On y reste les trois. نزيد لها غير شويه البسكوي ابخي ماذا بكم بسكوي مي او ديبي ما تبقاش تحلوا عليه باسكو سينو راه يهبط. خلو حتى مع التالي وحلوا عليه. كنزيد شويه جو بونس المقله لا كويسون. Voilà. Toujours les premiers c'est à tester et après une fois تحكموا لها la cuisson c'est bon normalement تريقلوا la cuisson تاعكم le feu ومن بعد ما تعاودوش تخربوا في le feu تاعكم. Alors وين وصلت باي دانو دنيا سلام صافا حبيبه صافا اختي باي دانو دنيا قولي لي تيابو تاعك منين شريتيه. Je sais pas, j'ai pas compris c'est quoi. Les pots, mais de quelle pot? Alors, كحل الغرافي باش نشوفو. كحزي الغرافي هذا. Là. Non, je vais avancer encore un peu. Voilà, البغريت تاعي راه واجد. Bon, في البغرير toujours doing gris comme ça. La grille comme ça parce que باش ما يعركش وما يخليكوش هذيك لاميديتي هنايا في لي كريب ما يجيكمش معجنين ابري. هذا بيكم تدوين غري كم سا وتحطوا فوقه. بون جو في افونسي encore.
كيجيو مثقب راه سخون بزاف مادام ما هزيت الوغ زيدي ثقب بلوس. دوك نوريكم avec la caméra. J'espère que نقدر نرفدها باسكو يعني je l'ai déjà placé c'est un peu dur. بون قسمي محمد سلم انت معلمه وانا منك نتعلم ربي يخليك. والله لا كاع نتعلموا ماشي كاع زدنا معلمينا. زهره لاغوس واو فام اكتيف ميرسي بوكو ما شيري. سلام ربي يحفظك. سوما اسماء. Alors les filles, je sais pas là, j'ai répondu à tous les commentaires, j'espère. Voilà. On va arrêter ici, bon. Le temps de faire le biscuit. Voilà. Le biscuit roulé, ça y est, table. باش تعرفوا بلي طاب انا نورمالمون صاياني شايفته بلي طاب. ديروا ان بيك وشوفوا لا كان باقيت لكم العجين ولا لا. كنخليه غير يبرد شويه من بعد كنديروه ونفاصلوه اونصون. نخليه يبرد نشوف البغرير. ريغاردي لي في كيجي مثقب بزاف يجي بزاف مثقب. Non, c'est rapide avec 2 poils. Vraiment, n'hésitez pas. درت لكم المره اللي فاتت ديسباسيتو ودرنا ثاني لي بانكيك بزاف اللي سيو لي روسيت ورجعوا لي فوتو وراهم لي صافي بليزير اللي نشحوا لكم. الحمد لله انا بتوت فاصون توت لي روسيت اللي عندي نورمالمون ما نمدهمش حتى نعرف بلي راهم ناجحين 100%. واللي ما يكونوش ديجا مسيتهم بالك نديرهم معكم اون ديريكت راني نقول لكم بلي نورمالمون سي لا بروميير فوا. الوغ صوف كي كاين وحدين اللي داروا ثاني لا روسيت مي il faut faire attention تاني les mesures تاع لي بلاطو parce que des fois راني قلت بلي لا كونتيتي اللي درتها في ان بتي بلاطو ماشي بلا كبير ماشي موين فريمون اون بتيت كونتيتي. alors il faut faire gaffe ديجا تاع 2 حبات بيض راهي ما تجيش حاجه كبيره تجي غير حاجه صغيره. هنا نطفي الفوق سي بون ودرك نكمل هنا البغرير تاعي. Vous allez voir, c'est rapide à faire cuire à deux poils comme ça, c'est facile. ما تعجوش وما تكرهوش surtout. هنا غير شويه en même temps نزيد. فوالا شوفوا البغرير تاعي كيجي فريمون يجي بزاف لي ترو هذاك لي ترو يجيو كبار ديجا. هنا وين وصلت. بونجور لي في بونجور. الوغ طليه سميرة احمد طليه بالزبده يقعد شباب. وي جو سي ما شيري مي انا j'aime bien je le garde comme ça. هذاك سي فري كديريه ديريكتومون نديرها انا ثاني كوم سا ندير الزبده مادام ندير وحده نزيد نطلع ليها وحده اخرى ثاني. مي دي فوا باش كي اللي يبقى لك دي فوا انا ناكلو دي فوا يبقى لنا الوغ نديروه في لي ساك بلاستيك تاع لي كونجيلاسيون وندخلوه. الوغ ماذا بيكم ما ديروش بالزبده ثاني باش كي تخرجوه عاده كاينه تما كديروه بالزبده. درك انايا كون شنو فير ديريكت دوك تشوفوا راه ما يخسرش ما ديريش درك الزبده راه ما يخسرش. بون جو كونتينيو encore. انا هنايا لي بوال تاعي هكا كيف شفتوا حاجه صغيره ماشي كبيره بزاف. واللي بغا ديرها بالكبير دير بالكبير واللي تبغي دير ثاني لي بتي لي ميني فريمون دير ثاني لي ميني. هادو نورمالمون سي لا بون تاي تاع البغرير تاعنا. شوفوا كيفاش يجي شوفوا لهنا ما يجيش محروق. شوفوا لهنا كيفاش يجي سخون. ونورمالمون البغرير كي نحطوه
توجور نخالفو هادي مع هادي باش هذيك لا كولور تاع الطياب ماهاش تجي من الفوق وما تجيش مليحه. فوالا توجور البغرير كي نحطوه نخالفو كيما هاك، توجور هادي تجي هاك باش هذيك لا كولور تاع الطياب هنا ما تخرجلناش، ما توسخلناش لا فاساد تاعنا. الوغ وين وصلت؟ بونجور فاطمه بوزياني. فاطمه بون لي في كاين اللي نعرفهم وكاين اللي ما نعرفهمش بزاف. الوغ يعطيك الصحه. بونجور ما شيري فاطمه. ساره علالي يعطيك الصحه شطوره. الله يبارك، الله يبارك فيك اختي. نحاسيه احلام ايبوز بالمشري. الوغ ربي يحفظك الزينه الشاطره تاعنا ويبقى عليك الستر. نموت عليك وتعجبيني بزاف. خمس عليك، ربي يخليكم نتوما تاني وزاد ادوغا. الوغ هنا اطلع سي شو. فوالا البغرير تبغوا ديروه غير بالسميد. الوغ نيزيتي با اوسي غير بالسميد يجي مليحه. دي فوا انا نديره بالسميد ودي فوا نديره نزيد مع شويه فارين ماشي بزاف، مي فريمون حاجه قليله ماشي بزاف. كي نديرو لا فارين راه يجي شويه خفيف ما يجيش ثقيل. Alors Yaya, je te fais un coucou au passage, j'ai pas le temps de regarder. Je te regarderai la vidéo enregistrée. Bisous, t'inquiète pas, je vais l'enregistrer ma chérie. Bisous. Moi aussi. Alors l'étoile d'hélice, bravo Fatima, Dima top. Merci ma chérie, toi aussi pareil. Hein. Alors Daira, tac, le blanc. Ah, la théière. Daira tac, la théière, le blanc, je sais pas ce que tu veux dire. Je sais pas ce que tu veux dire. هنا توجور البغرير تاعنا نخلطوها باش ما يبقاش الماء من الفوق والاخر يجي. فوالا شوفوا هاني طليت غير خطره المقله ما عاودش ابخي باسكو انا تاعي ما تلصقش، وليت تلصق لها ماذا بيها وتطليها بالزبده طون زون طون. اكزاكتومون اون ا لا ميم ميثود. Ah bah c'est bien, merci. Merci. Je sais qu'il y en a plein qui fait la même méthode et tout. Et surtout moi je vise les gens qui ما يعرفوش تاني. عشان تاني des fois quand je vois d'autres méthodes راهم يعجبوني alors j'essaye aussi pareil. On change à chaque fois les méthodes. انا des fois ندير هكا روسيت ندير حاجه واحده اخرى مش عارف je sais pas pourquoi. نعاود نبدل لي روسيت. بون لو بسكوي رولي تاعي ميلقش يبرد بزاف باش نقد نغوليه. انا هنا جو بدي بلاصي صح. Là, normalement, c'est tout bon. En même temps, il faut toujours نعسو البسكويت تاعنا. هنا غادي ندير ان طورشون يكون شويه اوميد فوالا باش البسكويت تاعي كون يسول ما يتهرسليش سورتو. فوالا ماشي بزاف اوميد مي فريمون غير اون بتيت كونتيتي.
درت معكم المره اللي فاتت الفاصون تاعي تاع لاتاي كيفاش نبريبارو لو تي تاع لا مونت. جيتي كونطونط يعني الناس اللي عجبتهم سيوها اون ديريكت وزفتوا لي لا بريباراسيون تاعهم مي جيتي فريمون كونطونط مزيان الحمد لله. دونك حنا غادي نرولوه جيساي دو فار انرولي كوم سا. غادي نقلع لو بابي ديجا. Voilà, de la poêle exactement. Donc, je vais débarrasser de ça. C'est délicat. Il faut aller tout doucement. Vraiment tout doucement. وما يليقش تاني ملي يكون سخون تقلعوا له البابي باسكو راه يلصق اوتوماتيكمون راه يلصق لكم. انا هنا نحبس باسكو جو شونج. فوالا غير بالعقل باسكو سينو راه يتهرس سي فراجيل. دونك كما قلت لكم البنات كاين اللي دار لا ميثود تاع لاتاي وعجبتهم بزاف. شي تري كونطونط اوسي الحمد لله هي عجبتهم لي فريمون يعطينا ان بون بو لاتاي. فوالا انا هنا هذا غادي نستحق ما نطيقش باسكو غادي نعاود نخدم به سي با لا نعاودو نجبدو واحد اخر. هاد لا فاس غادي نديروها على الاكستيريور سكيفي هادي نخلوها الداخل. غير نخفل شعل البغرير لا سي شو ونروح نكمل حتى نكمل كلشي. فوالا سي بريسك فيني. بقات لي بالك وحده ولا ونكملو. انا غادي نعاود نقلبه. بون انا غادي نديرهم دو سكيفي غادي نديرهم غير دي ميني ما نديرهمش كبار بزاف. فوالا غادي نقسم هذه على زوج ونديرها اون دو. ou bien je vais faire le contraire. هنا يجوني صغار. فوالا غادي نديرها باغلا. منغفلوش على البغرير. هنا سافا روبلي. فوالا نضغطو غير شويه ماشي بزاف ونخلوه غير واحد شويه كم سا باش تدي ديك لا فورم. من بعد نديرو له لا كونفيتور. هنا مازال بقات وحده. بقات لي encore un petit peu. bon شكون اللي معايا تاني؟ j'essaie de répondre à les questions en même temps. انا باغي نقلب نكملها صايي بقى لي الغولي. دوك ندير له نطلي غير شويه هكا يدي دي لا فورم باش كي ندير نطلي ونعاود نكوبيه ما يعاودش نحلي يبقى كيما هو. الوغ شكون معايا؟ je sais pas j'ai pas compris la TR تاعك le blanc. j'ai pas compris exactement. on a la même méthode. ouais ça y est je l'ai vu ça. مونيا يعطيك الصحه يعطيك العافيه اختي يعطيك الصحه. ferme la portière s'il te plaît. alors راني نشوف الباغي تاعي ما يحرقليش باسكو جي با انفي تاع راتي اون. alors نينا ريتشي بونجور ما بال يعطيك الصحه. بونجور ما شيري. شهرزاد حشاش يعطيك العافيه. شكرا حبيبتي. ديدانو قولي من شريتيه. je sais pas c'est quoi exactement. écris-moi comme il faut parce que j'arrive pas à lire. j'ai pas compris parce que des fois حنا نكتبوا français en arabe c'est un peu dur à lire la même façon hein. هنا مازال بقات لي وحده سي بون. voilà normalement c'est le dernier. bon c'est le dernier.
Non. Je sais pas, je connais. Dis-moi c'est quoi. ونقول لك سي وين شريته. ما شاء الله الشطره خرج لك شباب، الله يبارك. راني نزيف. ميرسي ما شيري. هنا قسمي محمد حبيبتي المتواضعه جدا. حاجه نو حابه حاجه سهله وسريعه تسمن من عندك. حاجه شابه وسريعه وتسمن. الناس تحاول تسرقك. الا راكي رقيقه قعدي رقيقه. يفو بيو. الناس تحاول تسرقك تحاول تسمنين على الشيطان مالكي. بقاي رقيقه سي ميو مالكي. سي فريمون والله العظيم ملي حاولتي تسمن سي كاتاستروف. حبيبتي المتواضعه. Bon, ça dépend quoi que tu manges. Mange les pâtes plus les pâtes mais semino, ça dépend les sauces. هما اللي يسمنوا بزاف. انا هنا صاي بريسك مات البغل. نبدا نجيب لا كونفيتور. غنشرشي. نو سي بون يلي لا. البغل تاعي دوك هنايا اون فوا يتخرج له ديك السخانه تاعه باش ما يعرقليش. درك هنا جامي تخلوا البغليل كيما هكا محلول. توجور غطوه بعندك طورشون باش ما يشوفلكمش من الفوق. هذيك فريمون كي ما ديرولاش الزبده. اللي يدير لها الزبده سي با غراف. كيما راني قلت لكم انا ما نديرلاش الزبده دركا حتى كي جو سير نديرها او ميم طون. نديرها مع العسل ومع الزبده او ميم طون باش اللي بغا ياكل. باسكو عندي وليداتي ما يبغوليش العسل، يبغوا غير بالبور. كاين اللي يبغي بلا كونفيتور وكاين يبغي بالنوتيلا. كل واحد وكيفاش. الوغ سي بور سا je fais pas tout de suite. Ça dépend كي يكون عندك ديال ديري دانكو سي ميو. لهنا وين راني واصله. Franchement, il est trop beau. Le thé. Karina Ben, oui, c'était toi en plus qui m'a envoyé les images. Tu as pris confiance en moi, hein. C'est très gentil. Je le fais toujours de cette manière. Ben, vraiment, ça m'a fait grand plaisir. مساء الطبخ. سلام حبيبتي. مساء النور من المغرب لبلادنا العزيزة الجزائر. ربي يخليكم وان شاء الله ديما خوت ديما خوت. Moi j'adore le Maroc. Les majorités de mes copines ils sont marocaines aussi. ما شاء الله الله يبارك. كيما يقولوا الله يعمرها دار هكا يقولوا. Alors vraiment ça fait plaisir. لهنا la force. Il faut que je cherche un couteau pour ouvrir ces pots là. Tu veux que j'arrive? Non, c'est bon, laisse-le. Voilà ce que je fais d'habitude. Aide les pots. Il faut juste faire un trou là. Et ça va ouvrir facilement. Voilà, faut pas faire attention. Hop là. Attends. Tu vas casser le couteau. Non, non. Voilà, juste avec une noce. Taper un peu là. Et voilà, c'est ouvert. Les deux cas. On va étaler le biscuit تاعنا. نروح نجيب le sucre aussi. Non, il est là. Attends. Non, Non, il est là. le sucre glace. Le sucre glace. Je l'ai dit, je vais pas faire grand chose, pas trop de décoration. حاجة simple, rapide. و la décoration c'est à vous aussi. كل واحد يدير واش بغا. Après انا نعطيكم la base وانتم ديروا واش بغيتوا. لينا اول. Bonjour ma chérie. امل كدمي يعطيك الصحه. يعطيك الصحه ليلى دي جيت. السلام عليكم. سي ما في. الله يعطيك الصحه بدريه بدريه. يعطيك الصحه خيتي اختي. Inaya tu peux me chercher dans le placard là-bas il y a la boîte de petites cerises confites. Voilà, les biscuits au lait. Tu me dis si c'est ça. Oui, mais c'est pas grave. Ça. Voilà. Non. هنا غادي نعاود نرجع لك البابيي بس هنا ما نوسخش هذيك الطرشون تاعي. نعاود نحله تو دوسمون. فوالا تو دوسمون. نروحو بالعقل. C'est cela? Comme ça. Exactement. Merci. De rien.
Passe-moi la confiture de la fraise aussi. Je vais faire à deux goûts en même temps. Bon, كما قلت لكم هاد لافاس هي اللي غادي نديرها على الاكستيريور اللي كانت لاصقه في البابي تاعنا. وهنا laisse faire. Bon, je vais enrouler, je vais faire en deux parties là. رايحه نقطع جوج نوليه en deux. Ce qui fait باش ما يجونيش شعرات بزاف، بغيتهم غير دي مينياتور ماشي كبار بزاف، فريمون حاجه خفيفه. هنا غادي نقطعه en deux à peu près. Après كل واحد يدير واش بغا. C'est ça les enfants en direct. Ils peuvent pas résister longtemps. Là, غادي ندير la confiture d'abricot comme ça. Voilà, j'étale juste une fine couche، ما تكتروش بزاف باش ما يخرج لكمش وما يجيكمش حلو بزاف ثاني. Voilà, ça c'est vraiment un biscuit roulé simple. ماشي ما غادي نديرش فيه لا كريم، ما ندير فيه une crème ما والو. راني ديجا درته في اليوتيوب على ما شان يوتيوب، ودرت plusieurs sortes de biscuits roulés avec plusieurs façons de la crème. J'ai changé aussi. Voilà, حاجه خفيفه et rapide. Comme شفتوا en direct انا درنا deux choses à la fois. On prépare le café avec un bon thé ou avec des jus de fruits aussi. Voilà. Je vais dire شويه هنا. Bon, je connais. Ah, ça monte vite. Je vais pas louper des messages. Alors c'est un peu dur à lire en même temps. Bonjour Lina, j'ai arrêté là, oui. يعطيك الصحة أمير قدمي، يعطيك الصحة أختي. ليلى جيلات، يعطيك الصحة. ميرسي ما شيري بدرية، يعطيك الصحة، ربي يخليكم حبيباتي. كوكو بوبي عنتري سكول. عنتري خديجة، ça c'est ma copine. Après Samira Ahmed Salam, ma chérie, t'es adorable. Salam, merci ma chérie. Alors Raho, bon, je veux monter encore un peu. انت عندي ثقيلة ما لحقتش نشوف. قولي لي واش راكي ديري حبيبتي. درك ندير على درك نقول لكم على فان اوسي واش غادي ندير، واش درت بليتو. الله يبارك، الله يبارك فيكم اخواتاتي. بون اون ديريكت انا درنا هنا غادي نكملوا لي بسكويت تاعنا ونروحوا. جيسبر راكم تشوفوا. فوالا هنا فريمون غادي نديروا حاجه صغيره ماشي كبار بزاف. هنا نضغطوا عليه غير شويه ماشي بزاف en même temps. فوالا وهاد لافاس غادي نديروها هنا هكا باش ما ينحناش. نخلو هذا هنا ديجا. فوالا ونزيدو نكملو لوطخ. غادي الاخر غادي نديروه la confiture à la fraise. Comme ça, on dit les deux goûts. Qu'elle livre la fraise, qu'elle livre l'abricot. Et en même temps, ça change aussi de la décoration. Même à l'intérieur, ça change aussi de la couleur. Maintenant, on va faire deux choses. On va étaler ça. On va la étaler, la confiture. Quand on dit ولدي يبغي بزاف la fraise, alors il faut que je fasse la fraise. Voilà. كيما قلت لكم تبغوا تاني ديروا الشوكولا نيتيلا كيما بغيتو ديروا. انا درت لكم لا باز، كل واحد يتفنن كيما يبغي ابري. Bon, j'espère que mes recettes vont يعجبوكم. Ils sont pas durs, c'est trop facile et ça prend pas de temps. Je sais que حنا الانسان نحوسوا غير حاجه سهله وحاجه اللي تكون رابيد وما تكلفش تاني مصاريف بزاف. سي نورمال، يحسن عند كل واحد.
Voilà, et surtout pour que ça donne envie aussi de travailler, parce que كي تكون حاجه معقده راهي واحد راه يكره تاني en même temps. فوالا هنا غادي نجيو نغولي هذا ونروحو تاني بالعقل. راكم شفتوا كي درت على لو فيغ ما طلعش بزاف، جاتني لاباط تاعي فريمون تجي هشاشه ما تجيش يابسه تاني. فوالا ولي بور تاني ما يجونيش يابسين، يجو فريمون خفاف. هنا غنضغط عليه غير شويه باش يحكم لا فورم. فوالا بون انا هنا غادي نقابلهم باش ندير لهم، غادي ندير عليهم غير السكر غلاس من الفوق، ونزيد ندير لهم الا عندكم لا فرامبواز ولا الا عندكم لي سوريز كونفيت. انا غادي ندير لهم هنا دي سوريز، حاجه خفيفه. نجيب لو السكر وغادي نرش عليهم غير شويه تاع سكر غلاس. فوالا en même temps ما ننساش البغري تاعي خاصني نغطيه دركا. فوالا ابري درك انا نزيد لها غير لو بور ونزيد له العسل ونقدمه مع العسل والبور يكون تاني سخون، ونخلي ندفيهم غير شويه ماشي بزاف. هنا on va chercher voilà je cherche ça باش ندير لو سكر غلاس تاعي. فوالا غادي نحط غير فريمون حاجه خفيفه ماشي بزاف. واللي ما يبغيش السكر غلاس يدير حاجه اخرى، واللي يقدمها غير هكا معليش نتكل تاني كيما هاك، حاجه خفيفه هنا غير جوست بور لا ديكوراسيون. هنا غادي نقطعهم نديرهم فريمون هنا نحي غير لا بوردور هادي. فوالا ونروح بالعقل. جوبونس نجيب ان اوتر كوتو، هذا شويه كبير، نجيب واحد اخر شويه صغير عليه. الوغ البنات شي با سي كي اللي راه معايا. فوالا خصني واحد غير ريك هنا. وين وصلت؟ s'il te plaît pour ta chaîne YouTube, est-ce que je peux voir le lien? Merci. Ben, je vais l'envoyer après quand j'enregistre la vidéo تاعي. Je vais mettre le lien parce que là je peux pas. Et ما نكتبش عليكم مانيش حافظاته. Voilà. هنا personnellement تعجبوني tes recettes, tes vidéos en live. Ben, merci beaucoup. On va essayer de faire le maximum de live. Je te dis que Baril est en train de lever. Ah. T'es d'où? Je suis d'où? Ben moi je suis une Algérienne de Belabès et j'habite en France. Voilà. Maintenant je vais essayer de faire presque les mêmes. Bon, les bords, les chutes, donc, mais rouge, j'ai des couches que après, ça c'est sûr. Maintenant, on va نقطع الفرين. راح نديرهم شويه مبيي. Voilà, comme ça.
بون كيما شفتوا معايا لي في حاجه خفيفه سهله بالخف راها تندار فريمون تعطيكم لي بون ريزولتا. جيسبر كو تعجبكم. N'hésitez pas à essayer, m'envoyer, enregistrer les vidéos, bien des photos et envoyez-les-moi. Comme ça, vraiment, ça fait plaisir qu'ils chauffent les recettes تاعي يعاودوهم. Voilà, normalement, رحنا مع la fin. أنا هنا غادي ندير لا سوريس تاعي نقسمها على زوج وبيان باش تحكم لي مليح. فوالا نحطها غير هكا. واللي عندها لا فرامبواز دير لا فرامبواز ولا لي فريز ولا لي كيوي ولا اللي كاين ولا الشوكولا ولا نفيلو اوسي تاع شوكولا اللي كاين ديروه. فوالا حاجه سامبل خفيفه سهله مهله كيما نقولوا. بون لي في je sais pas où on est les commentaires parce que là le téléphone il est trop bas et c'est un peu dur à regarder en même temps. Ça j'ai déjà répondu. Je suis là. Bravo, toujours active. Merci ma chérie. Nina Luana Ralato, c'était toujours active. Masha'Allah alik habiba. والله vraiment عندك قدرة ما شاء الله. يعطيك الصحة. أهلا سمية برافو. العباسية بنت بلادي ربي يخليك. أسماء ميدان ميرسي ربي يخليكم. بون هنا voilà je vais pas hésiter, je vais pas faire d'autres couleurs, on reste ici et c'est bon. Voilà presque fini. انا هنا العسل تاعي اللي غادي نديرها في البغري سي فريمون في ميزون اوسي راني نخدمه وحدي. ابخي راني نوريكم لا روسيت تاني. نورمالمون راني حاطتها تاني لا روسيت. alors n'hésitez pas à regarder vraiment حاجه مليحه وخير من هذوك اللي تشوفوه برا تاني وما يتساويش ça coûte pas cher plutôt et surtout que في الحاجه تجي بنينه ويقعد لكم وقت اللي بغيتو راكم تحتاجوا. بون انا البسكوي رولي تاعي راني كملته دوك نوريكم كيفاش يجي. فوالا فريمون يجي حاجه خفيفه ومليحه و سي فريمون ديليسيو وخفيف. هذا يروح بدوك رابيدمون دوك يروح. فوالا كيما شفتوا فوالا حاجه بريزونطابل ميم في لو غو في كلش. هذا درناها على كونفيتور d'abricot والاخر درناها على كونفيتور لا فريد. وكيما شفتوا البغرير ثاني كيف باغي. انا دركا البغرير تاعي بون نعاود لكم لي روسيت لي انغريديان افون باش جو كيت لو لايف. رايحه فوالا باسكو سينون سي كور. بون لي في راكم شفتوا معنا اون ديريكت انا درنا دو روسيت en même temps facile et rapide et surtout délicieux. هنا وين وصلنا. بون باش ندير سميرة احمد جادور ما شاء الله ربي يخليك اختي. برافو ما بيل. لينا اول ميرسي ما شيري لينا. il y a pas de cœur les filles. Merci beaucoup. Alors n'hésitez pas à faire des j'aime beaucoup comme ça comment t'as le moral تاعي parce que j'ai besoin vraiment des commentaires les lives plutôt pour que je continue les lives comme ça. Sinon si je vois qu'il n'y a pas trop d'encouragement vraiment ça donne pas l'envie après. Merci beaucoup pour les filles qui m'encouragent tout le temps vraiment. J'ai un grand cœur pour eux. Je serai sur Clermont mercredi matin Inch'Allah. N'hésitez pas à passer Inch'Allah. Alors salam ma chérie Nadra. Salam Nadra Inch'Allah لاباس صحة لاباس وليداتي ثاني. Je te fais un gros bisou aussi. وربي يشافيك Inch'Allah. Merci beaucoup les filles. N'hésitez pas à faire les j'aime aussi, les cœurs, les bons cœurs là. Comme ça, un bon cœur.
Alors, n'hésitez pas les filles à regarder la chaîne YouTube aussi parce que c'est grâce à vous, sinon ma chaîne, elle va pas être vraiment à la hauteur. C'est surtout grâce à vous. N'hésitez pas à faire les commentaires parce que vraiment j'ai besoin des commentaires et les cœurs aussi, les j'aime aussi surtout. Alors ما تبخلونيش بزاف باسكو انا تاني ماشي نبقى لكم لي روسيت اللي عندي راني نتقاسمها معكم ان شاء الله، وكاع اللي نعرفها tout ce que je connais ان شاء الله راني نتقاسمها معكم تاني. alors n'hésitez pas بقاو معايا وكونوا كونكم فيدال كيما ناس بزاف راهم معايا فيدال جوسكو بو. فريمون نحييهم ونقول لهم ميرسي بوكو. alors top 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 top, merci les filles, merci beaucoup. Maintenant top ma belle, machallah ma c'est top. Merci beaucoup ma chérie, merci merci. Bon voilà les filles, كيما شفتوا معايا. Attends, je vais changer la caméra, je vais prendre ça. N'hésitez pas, je vais pas couper la vidéo. Prendre. Voilà les filles, regardez bien ce que j'ai fait. Ça c'est les biscuits roulés qu'on a fait ensemble. Voilà. Et ça كما قلت لكم le baguette, le fameux baguette اللي درنا مع بعض درناه ensemble. Voilà, c'est حاجة خفيفة ويجي فريمون تقب partout. Voilà. Maintenant كما شفتوا vraiment يجي c'est pas des mille trous mais c'est des grands trous aussi. Voilà. Après درك خصها غير العسل والدهان الزبدة كما يقولوا بعض الناس. Voilà, et après je vais préparer le thé inchallah. Bon, je veux dire à tout le monde merci, merci beaucoup pour votre encouragement, merci pour le soutien. Inch'Allah نكون à la hauteur معكم. N'hésitez pas à faire des commentaires même ماشي ملاح, c'est pas grave. الواحد تاني الانتقاد راه يتقبله باش يتحسن encore plus. Merci, merci les filles. Moi je dois couper maintenant pour que je prépare la table et je donne à les enfants pour goûter inchallah. Bon, je vous dis à la prochaine fois inchallah, fait un autre live. N'hésitez pas la prochaine fois inchallah, si je fais mon live ça sera dans ma page personnelle. رايحه نزيف لكم le lien, comme ça ça sera en direct, ça sera pas dans la page ça sera pas dans la page Facebook celle-là, ça sera dans l'autre inchallah, les délices de Fatimoki. Ben نزيف لكم le lien ou comme ça نكونوا en direct مع بعض inchallah. Ou bien même je vais faire des lives en direct dans ma chaîne YouTube inchallah. Bon نقول لكم خليتكم على خير, نتلاقاكم على خير inchallah, ونقول لكم تبقاو على خير. Bon, à la fin, moi je veux répondre à tous les commentaires, inchallah, le soir. راني نرد عليكم كاع. Bon, je vous dis au revoir, à la prochaine inchallah. Au revoir les filles, merci.